مطرح کرد. دیگه جا سوال ہے سوال شن کہ یک براتی نو کہ ما قیام اللیل کنی بلے ما اکثر ہوتی جو سے عشاء نماز گو تو وتر وانی اور قیام اللیل پدا ہوتی وتر وانی یعنی یک کی شپا دو وتر وانی بھی ایک نہ دو چکر اصل ہمشے کہ اگر یک مردوم زان کہ میں شپا پدا دوبارہ پاد کا یا نماز کنا جی آوتی وتر نماز موانی پرچک رسول اللہ صلی اللہ علیہ وسلم بیان فرمائیں اجعلوا آخر صلاتکم باللیل وترا کہ وتی شپے آخری نماز وتر نماز بکنے بلا گم بالفرض یا کیا ارادہ نیست شپا آئی وتر نماز وان تو دوبارہ پادت اللہ توفیق دا واب سیر بود راجن شپا دلال اوٹے نماز بوانی نماز وانت کو تکن شتا ہے چھوڑے ممانعت نے پرچہ حدیث یہا کہ حضرت عائشہ رضی اللہ عنہ بیان فرمانی کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم وتران و بعد دو رکات نندکائی وانت چدا چھ علماء ہمیں دلیل دوران کہ اگر یک مردوم یا وتر نماز وانتگن تو شپا پادت آ نفلی نماز وانت کو تکن پرچہ کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم دو رکات وانتا بلگا یک مردوم ہے زن کے میں شپا پاد کایا آثر شپا حجبہ و وتر نماز موانی اور ہمیں وڑا حدیث حسن رسول اللہ صلی اللہ علیہ وسلم بیان فرمائیت لا وتران فی اللیل کہ یک شپی تہا دو وتر نے اگر یک مردوم ہے آثر شپا وتر نماز وانتا اول و ہمشی کہ وتر نماز آخر بوانی بلگا یک مردوم ہے ارادہ نیست تو وتر نماز وانتا شپا اللہ پادا گے توفیق دا تو پادت نماز وانت پدا دوبارہ وتر موانی